السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو هذه غنشوفوا التصحيح ديال الامتحان الوطني ديال سنة 2011 اكزيسيس رقم 1. دونك première question, résoudre dans R l'équation suivante: x au carré moins 2x moins 3 est égal à 0. هنا دائما نردوا البال، عندنا ريزودر بقاو تلاحظوا واش دون ار او بيان دون سي، لان كاين الفرق بالخصوص الا كانت دلتا نيجاتيف. هنا عطينا ريزودر دون ار. هذه ايكواسيون دي سكون دوغري لان عندنا هنا 2 هو البلي هو دوغري، دونك اوتوماتيكمون كنفكروا في دلتا. دلتا كما كنعرفوا هي بي او كاري موان 4 اس، ونعوضوا دلتا ايت ايغال B هي moins 2, donc c'est moins 2 au carré, moins 4 facteur A هي 1, multiplie pas C هي moins 3. من الأفضل هاد لي نومبر نيجاتيف كتبوهم entre parenthèses باش ما تخلطوش في لي كالكول. Donc delta est égal moins 2 au carré هي 4, moins 1 fois moins 3 c'est moins 3, moins 3 fois moins 4 هذا موا مع هذا الموا غادي تمشي، دونك غترجع لنا هي 3 fois 4 هي plus 12. Et donc delta est égal à 4 plus 12 est égal à 16. لاحظتوا بأن delta est égal à 16، donc delta il est supérieur à 0. من كتكون عندنا delta كبر من الصفر المعنى ديالها أن عندنا هاد ليكواسيون عندي عندها دو سوليسيون. عندنا x1 est égal à moins b plus racine carrée de delta sur 2a, وعندنا x2 est égal à moins b moins racine carrée de delta sur 2a. ونعوضوا moins b moins و b هي moins 2, donc moins 2 plus racine carrée de delta هي racine carrée de 16 sur 2 a c'est 1, c'est 2 fois 1, donc est égal moins مع moins, donc il y a 2 plus racine carrée de 16 c'est 4 sur 2 fois 1 sur 2. 2 plus 4 c'est 6, 6 divisé par 2 est égal à 3. x2 est égal, la même chose هاتي هنايا نفس الشكل، عندنا moins b donc c'est moins 2 moins racine carrée ديال دلتا اللي هي 16 sur 2 fois 1 est égal moins مع moins هي 2 moins racine carrée de 16 c'est 4 avec le signe moins sur 2 fois 1 sur 2 est égal 2 moins 4 c'est moins 2, moins 2 sur 2 est égal à moins 1. Donc l'ensemble de solutions S est égal à la paire moins 1, 3. Question 1b. Résoudre toujours dans R l'équation suivante: E à la puissance x moins 3 sur E à la puissance x moins 2 est égal à 0. هنا كيبان ليا كاينه ليكسبونونسيال في الدينوميناتور. باش نتخلصوا مع هاد ليكسبونونسيال اللي كاينه في الدينوميناتور اون فا ملتيبليي هاد لي دو مومبر ديال ليغاليتي بار هاد ليكسبونونسيال دو اكس باش نسامبليفيو. دونك غادي ترجع لنا هي E à la puissance x multiplié par E à la puissance x moins 3 fois E à la puissance x sur E à la puissance x moins 2 fois E à la puissance x est égal à 0 fois E à la puissance x. إذن هذه E à la puissance x fois E à la puissance x هي E à la puissance x au carré moins
هاد e à la puissance x مع e à la puissance x غادي simplifier puisque e à la puissance x كتخالف الصفر دونك غتولي لنا موان 3 دونك ها حنا تخلصنا من هاد e à la puissance x اللي عندنا في الدينوميناتور موان 2 e à la puissance x est égal 0 fois e à la puissance x est égal à 0. هنا on pose grand x est égal à e à la puissance x. غادي ترجع لنا هذه e à la puissance x هي grand x وهنا عندنا au carré moins من الأحسن نبداو par ordre décroissant ديال لي puissance دونك نبداو بهذه هي الأولى عاد هذه دونك moins 2 e à la puissance x هي grand x moins 3 est égal à 0. وهذه الا لاحظتوا هاد ليكواسيون هذه هي نفسها هي هذه الفرق اللي كاين هنا عندنا غرانت اكس وهنا عندنا بيتيت اكس هذه دابري لا كيسيون الاولى كتعني لنا بان اكس عندها دو سوليوشن soit grand x est égal à moins 1 ou la grand x est égal à 3. هاد moins 1 وهاد 3 جبناهم من لي سوليسيون ديال هاد ليكواسيون هادي اللي خدمناها في السؤال الاول وغادي نعوضوا هاد grand x بالقيمه ديالها عندنا grand x est égal à moins 1 équivalent à dire que grand x شنو هي؟ هي l'exponentielle de x. هي e à la puissance x est égal à moins 1. Or, l'exponentielle de x est strictement positive. Donc ما يمكنش يكون عندنا un nombre اللي هو strictement positif كيساوي لنا un nombre qui est négatif dans R. Donc هذه impossible dans R. هذه الحالة الأولى. الحالة الثانية عندنا grand x est égal à 3 implique بأن l'exponentielle de x est égal à 3 هاد l'exponentielle و 3 دي نومبر هادو بوزيتيف هادي فونكسيون بوزيتيف وهذا نومبر بوزيتيف دونك عندنا حق ندخلو ln donc لn ديال e à la puissance x est égal à ln de 3 implique que ln ديال l'exponentielle de x هي x que x est égal à ln de 3 donc la seule solution هنايا s pour هاد l'équation هادي donc r هي le singleton ln de 3. Deuxième question, résoudre dans R l'inéquation suivante. Il y a e à la puissance x plus 1 moins e à la puissance moins x supérieur ou égal à 0. هذه l'inéquation يمكن نكتبوا على هذا الشكل هي e à la puissance x plus 1 وهذه نرجعوها من لوطا كوطي دونك غتولي سوبيريور ويغال هنا كانت عندنا موان فاش غترجع لهنا غتولي لنا بلس دونك هنا بلس على بويسونس موان اكس عندنا لا فونكسيون اكسبونونسيال دائما كبر ستريكتومون من زيرو اذا تيمكننا ندخلوا الالين من هنا ومن هنا دونك عندنا الالين ديال e à la puissance x plus 1 de l'autre côté ندخلوا عاود ln ديال e à la puissance moins x انما ln شنو كنعرفوا عليها عندنا ln de x est une fonction qui est croissante
تزايدية. إذا لا دخلنا فونكسيون كي كواسونت اللي هي تزايدية، هاد لو سونس ديال لينيغاليتي نو شونج با، غيبقى كيف ما كان هنا. العكس كون كان دخلنا اون فونكسيون كي ديكرواسونت، اتونسيون في ديك الحالة غادي نشونجيو لو سونس ديال لينيغاليتي. الالين ديال ليكسبونونسيال ديال فونكسيون كتساوي هي ديك لا فونكسيون نفسها. دونك هنايا هي اكس بلس 1 سوبيريور و ايكال، وهنا غادي تجينا موان اكس. نرجعو هاد موان اكس دو لوطر كوطي، ترجع من هنا بلس اكس. دونك غتجي لنا اكس بلس 1 بلس اكس سوبيريور و ايكال 0. اكس بلس اكس هي 2 اكس، دونك 2 اكس سوبيريور و ايكال هاد 1 نرجعوه دو لوطر كوطي غادي يرجع لنا موان 1. امبليك بان اكس سوبيريور و ايكال ان موان 1 ونقسمو على هاد لو كوفيسيون اللي عندنا هنا اللي هو 2. دو لونسومبل دو سوليسيون اس عندنا هنايا او ايكال دونك هاد موان 1 دومي داخله و بلس لانفيني و موان لانفيني كما تنعرفوا دائما ما تتكونش داخله في الانترفال، دائما تيكون اوفر من هنايا ومن هنا داخله، لان عندنا هنا او ايكال. كان ما كانش عندنا هنا او ايكال غادي نديرو هنايا الانترفال اوفر.